اخاف من اعوفك، اخاف من اعوفك، اخاف من اعوفك، اخاف من اعوفك، اخاف من اعوفك بعد ما اشوفك، اذا ما تجيني افسر ظروفك. اخاف من اعوفك بعد ما اشوفك، اذا ما تجيني افسر ظروفك. طويلة رحلتي واخاف برجعتي بعد ما اشوفك. يا عباس اختك انا ولا تباريحني، كنت انت تمسيني وتصبحني، فرقتك ذلتي وشوفك يفرحني، وكلامي الشامت بفرقاك يجرحني. يا ريت الموت اخذ روحي ويريحني، هذا انساك الله لا يسامحني. اخاف اشتكي لك وعذب دليلك، واريد بدموعي ابرد غليلك. اخاف اشتكي لك وعذب دليلك، واريد بدموعي ابرد غليلك. تودعك دميعتي واخاف برجعتي بعد ما اشوف، اخاف من اعوفك بعد ما اشوفك، واذا ما تجيني اخاف بعد ما اشوفك، اذا ما تجيني. طويلة طويلة رحلتي واخاف برج، هلا هلا بالنشمي. طويلة واخاف برجعتي بعد ما اشوفك. ايوه اودعك يا ابن ابويا وليلي سور اطلع، وعوفك باجر غايب نور بالمصرع، مثل جسمك توذر قلبي ويتقطع، كلامي وياك صار جمال مدمع. إذا أرجع يا خويا ايش رايح اتوقع، اذا ارجع اشوفك بعد من ارجع، اباصر دليلي سفرتي ورحيلي، قلت له عجيبه افارق كفيلي، على فتك حسيرتي واخاف برجيعتي بعد ما اشوفك. اخاف من اعوفك بعد ما اشوفك، اذا ما تجيني افسر ظروفك. اخاف من اعوفك بعد ما اشوفك، اذا ما تجيني افسر ظروفك. مشيت بضعني واتيس. أنشدك لو مشيت بضايعني واتيسر، تقدر تنهض تشدي الضعن تقدر. إذا بيت يا خصمك يضرب الخدر، وإذا بيت يا خصمك يضرب الخدر، تقدر تحمي عيله وسايره بهالبر. وإذا خويا خويا، وإذا شتالك بمجلس شتم حيدر، إذا شتالك بمجلس شتم حيدر، تقدر تجي هناك تدافع وتحضر. إذا وقفونا مجالس عدونا حرم واحنا نسمع شنو يشتمون ابونا، يشتمون ابونا. إذا وقفونا مجالس عدونا حرم واحنا نسمع يشتمون ابونا، ينشف عبورتي واخاف برجعتي، ينشف عبورتي واخاف برجعتي. بعد ما اشوفك بعد ما اشوفك، اذا ما تجيني افسر ظروفك، اخاف من عوفك، اخاف من عوفك. بعد ما اشوفك اذا ما تجيني، اذا ما تجيني اقدر ظروفك، طويلة رحيل واخاف برجعتي. بعد ما اشوفك اذا مسبي يمين يمك رحيت ومشيت عني ما قمت يا بن فضيل حامي. إذا المجلس دخلت وحايرة ظلي، إذا حشمتك وللناس وما لبيت، العذر مقبول منك خويا لا ما جيت. شلون تقوم وانت بس جسد ظليت، يا جمرة حنيني يعذرك ونيني، عسن منك يطعى يساري ويميني، يرجع لهفتي واخاف برجعتي. بعد ما اشوفك اخاف من اعوفك، بعد ما اشوفك اذا ما تجيني،